سرخط خبرها. وزارت نقلیات گفت автобуси درمانده مهاجران از تاجیکستان نیست. یک زاده تاجیکستان به مبلغ گذاری به داعش گمانبر است. صدها مهاجر را از آسیای مرکزی در روسیه فریب دادند. روز بخیر بیننده های عزیز، نوید بامدادی را با آخرین خبر و گزارش ها از دوشنبه تقدیمتان میکنیم. امروز 7 مارس است. اتوبوسی که مهاجران تاجیک را از ولایت ختلون به روسیه میبرد و در نزدیکی ولایت سامارا درماند با رقم های دولتی روسیه به قید گرفته شده و از حدود تاجیکستان سفر نکرده است. در این باره وزارت نقلیات تاجیکستان خبر داده گفته است مهاجران تاجیک طریق نقلیات سبکرو از طریق گذرگاه مرزی فاتح آباد سرحد را عبور و با اتوبوسی مذکور سوار شده به روسیه سفر کردند. 70 مهاجر تاجیک روز 28 فوریه در نوار به رادیوی آزادی از آن شکایت کردند که یک هفته باز در راه هستند و نانی خوردن ندارند. در پی نشر گزارش در رادیوی آزادی شرکت سیری لحظه دنیا آنها را فوراً با اتوبوسی خوب و شرایط بهتر ساعت 3 شب 1 مارس به روسیه رسانده است. در همین حال وزارت نقلیات تاجیکستان گفته است که این شرکت از ماه دکبر سال گذشته اجازتنامه حمل و نقل بین المللی ندارد. هر سال صدها هزار مهاجر تاجیک طریق اتوبوس، قطاره و هواپیما برای کار به روسیه می روند. در روسیه صدها مهاجر از آسیای مرکزی از دست قلابان تلفنی فریب خوردند. قلابان به نام مهاجران قرضهای کلانی بانکی گرفتند. با مهاجران فریب خورده طرح روزنامه‌نگاری میگرانت مدیا صحبت کرد. 100,000 روبل بود. حالا همراه با فایزهای قرض به 249,000 رسیده است. گفت یکی از فریب خوردگان. مهاجران فریب خورده را یک شرکت موبیلی متحد می سازد. برنامه زلاتای کرونا را آنها برای ارسال مبلغ به خویشاوندانشان استفاده می بردند. بعد گفتگو با قلابان تلفنی مهاجران صاحب قرضهای بیگانه شدند. چنین فریب خورده ها صدها نفرند. قلابان به نام آنها از 10,000 تا 280,000 روبل قرض گرفتند. پلیس شهر مسکو از روی آن حادثه پرونده باز کرده تحقیق ادامه دارد. یک مرد نابینا که در دعوت تیرماهی شکایت داشت فرزندش را با راهی سرباز شکار به ارتش بردند، حالا از مقامات میخواهد پسرش را به نزدیکی او آورند تا برای دیداری وی راهی دور نرود. این ساکن ولایت ختلون در یک صحبت با همکار ما محمود جان رحمتزاده از مشکلش گفت و خواست پسرش ادامه خدمت عسکری را در یکی از قسم‌های نظامی نزدیک به محل زیستش ادامه دهد. همین راست شب گم تای 60,000 زیاد هست، تای کم نیست. نمی قرضمون. دیگه نمی چیکار کنیم؟ این مرد نابینا تلاش دارد تا جای خدمت حربی پسری دستیارش عوض شود. میرعلی خوجایف میگوید 5 ماهی پیش پسری دانشجویش را به ارتش بردند و او را به سر و بام گذاشتند. الان تنها خواهش میرعلی خوجایف آن است که پسرش را از قسم مرزبانی همدانی به قسم نظامی کلاب انتقال دهند. ناحیه همدانی در دیگر راست دیگه زورمون نمیرسه. حجیتی که قرضمون بسیار زیاد شدگی قرضدارم زورم نمیرسه که مثال برام پیشش بعد دورم تست جواب نمیتن. بعد های جوابش هم که بودن با این خیلی هم فقط همین پولی و سوسوده مقصد پول در کار برای او رفتن آمدنش. این چینه هم خیلی مثال هر آمدن بوده مثال 50-60 بینوا. نورعلی خوجایف دانشجوی سال 5 فاکولته زبان روسی دانشگاه کلاب بود. بعد به خدمت جلب شدن او مادرش به دادستانی حربی شکایت کرد. دادستانی در پاسخ خطی به آنها گفته است که پسرشان از دانشگاه اخراج شده است و باید خدمت کند. دادستانی حربی در نشست خبری گفت که مراجعت این خانواده و دیگر افراد بررسی شده اند. خدمت حربی دعوت کردن یا غیر قانونی برای روزگاری به خدمت حربی دعوت کردن ورود کرده همه آنها بررسی گردیده واسه با همه آنها قرارهای قانونی قبول گردیده. نورعلی خوجایف تابستان سال 2022 ازدواج کرده است. جوانان اویله‌دار که به ارتش جلب می شود از امکان ادای خدمت در نزدیکی جای زیستشان را دارد. میرعلی خوجایف از ادامه خدمت پسرش راضی است ولی می خواهد او در نزد خانواده ادای خدمت کند. محمود جان رحمتزاده، آزادی، کلاب. دادستانی کل هامبورگ آلمان خبر داده است که یک زاده تاجیکستان برای مبلغ گذاری به فعالیت سازمان‌های تروریستی گمانبر می شود. فعلا از آن نام برده نمی شود، اما با اطلاع مقامات این کشور زاده 29 ساله تاجیکستان را در میانروی به رسانیدن کمک مالیوی به اعضای داعش که در سوریه و عراق بازداشت شدند ایدار می کند. با نوشته یک نشریه آلمانی
ин зодаи тоҷикистон ҳадаф дошт ки аз занони бевамонда ва ятимони аъзои кушташудаи созмони давлати исломӣ ва занони маҳбус дастгирӣ кунад. Гуфта мешавад, аввали соли 2020 ин мард ҳам бо маҳкумшудаҳо ва ҳам сарпарастон робита доштааст. Мақомоти Тоҷикистон ҳанӯз дар ин бора изҳори назар накарданд. Соли 2022 додгоҳи шаҳри Дюсселдорф 5 ҷавони тоҷикро барои ҳамкорӣ бо гурӯҳи террористии Доиш ва омода кардани амалҳои террористӣ дар ин кишвар аз 3 солу 8 моҳ то 9.5 сол зиндонӣ кард. Ба гуфтаи мақомоти расмии Тоҷикистон, аз замони зуҳури Доиш дар соли 2013 бештар аз 2000 шаҳрванди Тоҷикистон ба Сурияву Ироқ рафта ба сафи гурӯҳҳои тундраву террористӣ ва бахусус Доиш ҳамроҳ шуданд. Дар ин миён садҳо нафарашон куштаву захмӣ шуданд ва теъдодеро ҳам ба Тоҷикистон баргардонданд. Кормандони гумруки Русия дар гузаргоҳе дар марзи вилоятии Челябинск бо Қазоқистон дар як мошини боркаш 17 тонна нос пайдо карданд, ки дар 500 халта ҷобачо карда шуда буд. Хадамоти матбуотии гумруки Челябинск рӯзи 6 март дар ин бора хабар дод, ки ин ҳама бори мамнӯъ, ки арзишашон беш аз 25 миллион рубл ё бештар аз 300 000 доллар баровард мешавад, ба қаламрави Русия роҳ ёфта нашуд ва ронанда маҷбур шуд, ки бо бораш ба Қазоқистон баргардад. Ин мошин бо 500 халта ё 17 тонна нос аз Қирғизистон ба Челябинск раҳсипор буда, тибқи санъатҳояш гӯё хокистари чӯбу ашёи хоми тамоко мебурд. Нафаре, ки ин борро бояд қабул мекард, гуфтааст, ки ӯ гӯё барои дарахтони боғаш нуриҳои табиӣ фармоиш додааст. Вале ташхиси таркиби бор нишон дод, ки дар ин 500 халта на хокистар, балки маҳз нос ҷобаҷо карда шудааст. Бахши якрӯзи таърих тақдиматон мешавад, ки муҳимтарин таҳаввулоти таърихии 7 мартро фаро мегирад. 7 марти соли 1967 бо қарори кумитаи марказии ҳизби коммунистии иттиҳоди шӯравӣ ҳар ҳафта аз 5 рӯзи кориву 2 рӯзи истироҳат иборат шуд. Ин қарор бо ҳадафи таъмини ҳуқуқи коргарон ва шароити муносиб барои истироҳату фароғати онҳо қабул шуд. Дар қонунҳои Тоҷикистон ҳам баъди касби истиқлолият ин талабот ҳифз шуд. бо гузашти 4 аср аз ҷанги шаҳрвандии Тоҷикистон, мақомоти ҳифзи қонун яке аз раҳбарони гурӯҳҳои силоҳбадаст ва гумонбар дар қатлҳои худсарона Хуҷа Каримов ё Хуҷа Камандирро ба ҷавобгарӣ кашиданд. Фармондеҳи пешини фронти халқӣ баъди беш аз 20 соли фирораш аз Тоҷикистон соли 2020 аз хориҷа истирдод шуда, барои даст доштанаш дар 20 мавриди куштор ба 14 соли зиндон маҳкум шуд. Соли баъд ин ҳукм бозбинӣ шуд ва бар асоси далелҳои нав ба 21 соли зиндон маҳкум гардид. 7 марти соли 1922 як рассому қаламкаши мардумӣ Зулфия Баҳридинова таваллуд шудааст, ки бештар аз роҳи эҷоди нақшу нигори мардумӣ тавассути сӯзанӣ ва гулдӯзӣ чеҳраҳои шахсиятҳои маъруфро эҷод мекард. Рассоми халқии Тоҷикистон 91 сол умр дид ва соли 2015 маркази таълими истеҳсолии наве дар Хуҷанд ба номи Зулфия Баҳридинова гузошта шуд. Бонки Миллии Тоҷикистон қурби сомониро дар баробари асъори хориҷӣ барои имрӯз чунин таъин кардааст. ин буд чанд хабару гузориш, ки тақдими шумо шуд. назару пешниҳоди худро ба мо нависед. То фардо дар ҳамин вақт. худо нигаҳдор.